رب العالمين وأصلي وأسلم على سيد الأولين نبينا محمد وعلى آله وأصحابه ومن سار على نهجه واقتفى أثره إلى يوم الدين. أما بعد، فيا أحبتي الكرام، أهلا بكم في هذا اللقاء الطيب المبارك. أسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما نسمعه وبما نقوله وبما نفعله، إنه ولي ذلك والقادر عليه. أحبتي في الله، موضوعي معكم أحكام شهر رمضان. የተሰጠኝ ርዕስ ከረመዳን ጋር የተሳሰሩ ወይም ግንኙነት ያላቸው ህግጋቶች እናያለን በአላህ Subhanahu Wa Ta'ala ፈቃድ። كذلك رمضان له شروط، صوم رمضان له أركان، وصوم رمضان له مفسدات أو مبطلات. وفي رمضان في أخطاء ستة علو 18 أكابي ستة نالن. كذلك في رمضان فيه بدع وتعلو النسرم يتوسنوا نالن. أيها الإخوة الكرام، من نعم الله على هذه الأمة أن أكمل لها دينها. الله سبحانه وتعالى بذيك أمة لي كوال الله تقى بركية هنا تقى دين ملو ما أدربونه وأتم عليها نعمته نعمون الله أركب كفوباتوان ورضي لها الإسلام دينا كهيمانوت بكل إسلام ودلاتوان. وما قبض رسول الله صلى الله عليه وآله وسلم إلا وقد تركها على المحجة البيضاء. نبي عليه الصلاة والسلام يتن عالم تتو الهدم ጥርት ያለች በሆነች መንገር ላይ የተዋቸው ቢሆኑ እንጂ ኡማቸውን ማለት ነው። وما ترك خيرا يقربها إلى الجنة ويبعدها عن النار إلا ودلها عليه. نبي عليه الصلاة والسلام ኡማቸውን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚያቀራርባቸው ሆኖ ጀነት እንዲገቡ ምክንያት የሚሆን ነጥብ ከሳት እንዲርቁ የሚያደርጋቸው ርዕስ ሆኖ አንድም የተውት የለም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። ولا شرا إلا وحذرها منه ليهلك من هلك عن بينه ويحيى من حي عن بينه. እንደውም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሸር ነገር ክፉ መጥፎ ነገር ሆኖ ኡማቸውን ያላስጠነቀቁት ርዕስ አይገኝም። ለምን ከተባለ መጥፋት ያለበት ሰው መረጃ ከደረሰው በኋላ ይጠፋ ዘንድ፣ ህያው መሆን የፈለገ ሰው መረጃ ከደረሰው በኋላ ህያው ይሆን ዘንድ ማለት ነው። أحبتي الكرام، إن الإنسان في هذه الحياة الدنيا لن يبقى ولن يعمر. يسولج بذيك عالم لاي ذا العالم من رأيتنا أبدا، شيء مستحيل. مجمّر عم يسولج موجود من العدم وصائر إلى العدم. قال نبرا الله سبحانه وتعالى أسجنوا أهونم عند ذات مساسة هنا ሁኔታ ያጋጥመዋል ማለት ነው። መጥፋት መሞት የሚባል ነገር ማለት ነው። وإن الساعات التي تمر بالإنسان في هذه الدنيا كأنها لحظات. يسولج ዱንያ ላይ በአጠቃላይ በእኛ ላይ የሚፈራረቁብን የሆኑ ሰዓቶች ልክ ለሐዛት የተወሰኑ ሰከንዶች ይመስላሉ። لحظة تتلوها لحظة وهكذا إلى أن يصل الإنسان إلى آخر نهايته. يسولج የመጨረሻው ጊዜ የጊዜ ገደቡ ኮንትራት ነው ማለት ይቻላል። ዱንያ ላይ የሰው ልጅ ሲኖር ማለት ነው። አላህ የፈቀደለት ጊዜ አለ፣ ያችን እስከሚያጠናቅቅ ድረስ በቆይታ የሚያደርገው። ስለዚህ ሰዓቶች በተፈራረቁ ቁጥር ወደ መጨረሻው እየተጓዝን ያለ ነው ማለት ነው። هذا امر يشعر به كل واحد منا. እያንዳንዳችን የምናውቀው ጉዳይ ነው። እያንዳንዳችን የምናውቀው ነጥብ ነው። ረመዳን እንደምናውቀው
11 ወራቶች ከረመዳን ውጭ አልፈው ይሄው አንድ አመት ዘጋን ማለት ነው። ابن عثيمين رحمه الله تعالى من يلالو ومع ذلك فكأنها 11 ساعة لك 11 ساعات يقويني هل يمثل ጉዳዩ ፍጥነቱ ይላል 11ዎቹ ወራቶች ልክ 11 ሰዓት የቆየን ይመስላል አሉ። وهكذا ما بقي من اعمارنا سوف يزول بهذه السرعه እድሜያችንም እንደዛው በፍጥነት እየገሰገስ እየተምዘገዘግን ያለ ነው ማለት ነው። እድሜያችን እየተምዘገዘገ እዛች ኮንትራቷ ለመጨረስ እየፈጠነ ነው የምንገኘው ማለት ነው። لأننا لابد أن ننتقل يتنا عالم تتنمهداتين يما يقر قدانا لابد أن نذكر كما كنا نذكر غيرنا ليلوش سوچن عندما نواساتي هلو النعم بفنتاتين سوچ يميواسو بالجزي يمتال مالتنا الذين كانوا من قبلنا وأدركناهم كانوا يتحدثون كما نتحدث ويخبرون كما نخبر وأصبحوا الآن خبر من الأخبار كان يوم يتنبروا السوج أن عندما نوراه له نسم يورون نبرا أهم قل نعم يوانا زينا بتشاهون وانا مالتنا فلان رحمه الله فلان رحمها الله إيه هنا النام كيزو يدرسنا مالتنا الآن هم في قبورهم مرتهنون بأعمالهم بسراتهم سراوج يتهازونه مكابروتاتهم يجنالوا لا يملكون أن يزيدوا حسنة في حسناتهم بسراتهم ملكام سراوج لاي قنطات ملكام سرا يمجمر ادلو چانسو يلاچوم ولا أن ينقصوا سيئة من سيئاتهم كسراتهم وانجلوچم قنطات تاكل يمكنس ادلو يلاچوم مقابروس ገብተው ይገኛሉ هذا الذي مر عليهم قطعا سيمر بك በነሱ ላይ ያለፈ ጉዳይ ባንተም ላይ ያልፋል ነው። ይሄ ከሆነ ረመዳን ትልቅ ደረጃ ያለው ወር ነው። ፈዳኢሎች ያሉት እናያለን። ለመሆኑ ጾም ማለት ምን ማለት ነው? ሁላችንም እንደምናውቀው ሲያም ረመዳን ሩክኑ ሚን አርካን الاسلام ኢስላም ላይ ካሉ ማዕዘናቶች አንዱ ነው። ኢስላም ከተገነባባቸው መሰረታዊ ነገሮች አንዱ ሆኖ ይገኛል የረመዳን ጾም ማለት ነው። በሉጋ በአረቦች ቋንቋ ሲያም ማለት አልኢምሳክ መከልከል ማለት ነው። መከልከል መቆጠብ ሲሆን ወሸርዓን በሸሪዓ ግን التعبد لله عز وجل الله سبحانه وتعالى مملك بالإمساك بمتاكب بمقوطب عن الأكل والشرب كما قبلنا كمدد وسائر المفطرات كلمتهم صومن كم يبلاشو نقروش من طلوع الفجر الثاني ሁለተኛው ጓህ ተቀደደበት እለት ጀምሮ الى غروب الشمس ፀሐይ እስከምትጠልቅ ድረስ ባለው ወቅት ጾምን ከሚያበላሹ ነገሮችና ከምግብ ከመጠጥ መታቀብ ጾም ይባላል። ጾም ማለት ይሄ ነው። التعبد لله عز وجل አላህን የምንገዛበት ዒባዳ ነው ማለት ነው። ግን አላህን ስንገዛ ሁለተኛው ጓህ ተቀደደበት እለት ጀምረን ፀሐይ እስከምትጠልቅ ድረስ ከምግብ ከመጠጥ ምግብና መጠጥን የሚወክሉ ነገሮች አሉ። ወደፊት እናያለን بإذن تعالى وسائر المفطرات ጾምን ከሚያበላሹ ነገሮች መታቀብ ይሄ ጾም ይባላል። طيب ጾም ይህ ከሆነ حكم صيام رمضان رمضانን መጾም ብይኑ ምንድነው? رمضان መጾም ብይኑ ምንድነው? رمضان መጾም فريضة فرضه الله عز وجل على عباده الله سبحانه وتعالى በባሮቹ ላይ ግዴታ ያደረገው عبادان يدل على ذلك رمضان ግዴታ መሆኑን الكتاب والسنة والإجماع قرآن አረጋግጧል። ነብያዊ ሱና አረጋግጧል። የሙስሊሞች የጋራ ስምምነትም አረጋግጧል። أما الكتاب فقوله تعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام إن أنت آمانيوش هوي صوم بأن أنت لاي تدنقق إلى
كما كتب على الذين من قبلكم كنا أنت بفيت بنبروا تولد وشلاي عند تدنججه له بنا أنت ملاي تدنجوان صوم يزيد أمة من اللي يعيد المالتهم كلية وكيف يو بالله كنا بفيت ينبروا أمة وش كنبي عليه الصلاة والسلام أمة بفيت ينبروا تم قدسوا عبادانه مالتهم لمن إنه الله صمن بنيام لاي كنيام بجيت بنبرت أمة وشلاي يدنججوا لعلكم تتقون الله سبحانه وتعالى تتنققنا تفروا زند مالتهم وأما من السنة كسنة مرة قاقتا فقدره البخاري ومسلم عن ابن عمر رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم عبد الله بن عمر يزقبت إمام البخاري إمام مسلم وابي بمادرك نبي عليه الصلاة والسلام من الله بني الإسلام على 5 إسلام يتقاقامو يتمسرتو بامست مسرتاوي نجروش نوال عندنا شهادة أن لا إله إلا الله كالله سبحانه وتعالى وجه بحق يمن ملك أملاك يلم بلو مفرم وأن محمد رسول الله وأن محمدا رسول الله نبي عليه الصلاة والسلام يا الله سبحانه وتعالى ملائكتنا አገልጋይናቸው ብሎ መወሰን ይሄ አንዱ ነው ሁለተኛ ወኢቃም ሶላትን መስፈርቷን አሟልቶ ጊዜውን ጠብቆ ዘወትር ህይወቱ እስካለ ድረስ መስገድ ወኢሳኢ ዘካ መስፈርቱን ያሟላ ሰው ዘካ መስጠት والحج وصوم رمضان وأجمع المسلمون مسلموችም የጋራ ስምምነት አላቸው على فرضية صوم رمضان إجماعا قطعيا معلوما بالضرورة من دين الإسلام مسلموች የጋራ ስምምነት قطعي በሆነ ምንም አይነት ፍጅታ ጥርጣሬ በማይፈጥር መልክ ሙስሊሞች በጋራ የጋራ ስምምነት አላቸው በግልጽ የሚታወቅ ዲናችን ላይ ማለት ነው فمن أنكر وجوبه رمضان جدة مهون يمقاوم أكل كله فقد كفر برقد كدوا كإسلام يودا فيستتابوا توبة عند ذلك إياك كربلتان حتى بكربلتان فإن تاب توبة كادرق كتملت طرو وإلا قتل كافرا مرتدا عن الإسلام كإسلام يتقلب بسسيهن كافر هو يجدل المرضى لا يغسلوا جنازة ويساتبهم ولا يكفنوا أي جنزم ولا يصلى عليه صلاة الجنازة ما يسجد بهم ولا يدعى له بالرحمة الله مهت يلقس يتبالم أي سيك لهم ولا يدفنوا في مقابر المسلمين كمسلموش مقابرهم أي كبرم لالو ابن عثيمين رحمه الله تعالى قل من لالو ويدفنوا لألا يؤذي الناس برائحته شتاو ሙስሊሞችን እንዳያሰቃያቸው የሆነ ጉድጓድ ብቻ ተቆፍሮ ይጨመራል ሙስሊሞች መቃብር መቀበር የለበትም لانه مرتد خرج عن الاسلام بانكاره وجوب الصيام ومن بمقاومه ምክንያት ከኢስላም ስለወጣ ማለት ነው فرض صيام رمضان في السنة الثانية من الهجرة رمضان صوم قدة يتدرجوا نبي عليه الصلاة والسلام مكة لكو مدينة إذا تسددوه لتنيو عامتين فرض صيام رمضان في السنة الثانية من الهجرة مدينة تسددوه لتنيو عامتين قدتات تدرج فصام رسول الله صلى الله عليه وسلم 9 سنين إذا نبي عليه الصلاة والسلام زيت نعمت صوم المرض اعلموا أحبتي في الله أن الصوم من أفضل العبادات صوم تلالك درجة كلا شو عبادة وجه عندنا جاءت بفضله الآثار رمضان تلك طرفات يالو مهون بركات حادث وجه تقومان ونقلت فيه بين الناس الأخبار بس وجه مكاكل زينوج ترجتوال تبتنوال تباستوال فمن فضائل الصوم أن الله كتبه على جميع الأمم وفرضه عليهم رمضان درجة كمي تمر اللت نسب مكاكل الله سبحانه وتعالى على جميع الأمم بقول لهم أمة لي قدتها ما درقوا مالك
በሁሉም ኡማ ላይ አላህ ግዴታ አድርጎታል በሁሉም ኡማ ላይ አላህ ደግጎታል ጽፎታል ይሄ አንዱ ትሩፋቱ ነው ማለት ነው ومن فضائل الصوم في رمضان أنه سبب لمغفرة الذنوب وتكفير السيئات صوم كم يسكتلاቸው ትሩፋቶች መካከል ወንጀሎች ይሰረዛሉ ግን ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም መስፈርት አስቀምጠዋል ማንኛውንም ወንጀል አይደለም ففي صحيح مسلم عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات ما بينهن إذا اجتنبت الكبائر بلا النبي عليه الصلاة والسلام إيان دانو تلك درجة عند الله شو يمين نجر الله شو عبادة كصلاة جمرة جمعة اسك جمعة رمضان اسك رمضان بمكاكلاتشو يمكسدو ወንጀሎችን ያስሰርዛሉ ሲባል ታላላቅ ወንጀሎችን ሰዎች የሚሩቁ ከሆነ ነው ታላላቅ ወንጀሎች ዘርፈ ብዙዎች ናቸው እኛ እንደ ቀላል ነገር አድርገን እንገምታቸዋለን በርካታዎች ናቸው ምን ጊዜም ተላብሰናቸው ሊገኝ ይችላል ተሸውደ ሊሆን ይችላል በርካታዎች ናቸው ዛቻ ያለበት ይሄን ያደረገ አላህ Subhanahu Wa Ta'ala ጀሃነም ውስጥ ያስገባዋል ይሄን ያደረገ ያ አላህ ቁጣ ይውረድበት ይሄን ያደረገ አላህ ከረህመቱ ያባረው እነኚህና መሳሰሎች ዛቻ ያለባቸው ነገሮች በአጠቃላይ ከባይሮች ናቸው ማለት ነው ومن فضائل كذلك كبائر الذنوب يمترك هنا رمضان 11 ወራቶች ውስጥ የሚሰሩ ወንጀሎችን ይሰርዛል ማለት ነው ومن فضائل الصوم رمضان ካዘላቸው ትሩፋቶች ከረመዳን ጋር ከተሳሰሩ ትሩፋቶች መካከል أن ثوابه لا يتقيد بعدد معين الله سبحانه وتعالى بمصومه ምክንያት የሚሰጥህ አጅር ገደብ የለሽ ቁጥር ስፍር የለውም سبحان الله لا يتقيد ثواب رمضان بعدد معين بل يعطى الصائم أجره بغير حساب يا لقطر صفر نو የሚሰጠው ማለት ነው عدد معين ይህ ተብሎ ገደብ የተደረገለት ነጥብ የለም ማለት ومن فضائل الصوم أنه يشفع لصاحبه يوم القيامة رمضان ካዘላቸው ትሩፋቶች መካከል የቂያማ ቀን ያማልዳል فعن عبد الله بن عمرو رضي الله عنهما أن النبي صلى الله عليه وآله وسلم قال الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة نبي عليه الصلاة والسلام من قالوا صومنا قرآن لياندان باريا يجامعاً يمالدالوان يقول الصيام أي ربي منعته الطعام والشهوة فشفعني فيه لا يكراكر المرض صوم ጌታዬ ሆይ ይላል ይሄን ባሪያ ከሚፈልገው ምግብ ክልክየዋለሁ የተለያዩ ስሜቶች አላህ አንተ ከሱ ጋር ያዋቀርካቸው የሆኑ ስሜቶች አሉ እነዛን እንዳያስተናግድ ክልክየዋለሁ ስለዚህ እባክህ ሽምግልናዬን ተቀበለኝ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይጠይቃል ማን ጾም ማለት ነው ቁርአንም እንደዛው رواه احمد وصححه الشيخ الألباني رحمهم الله في صحيح الترغيب إمام أحمد يزجبوت شيخ الألباني صحيح الحديث مالته أحبتي الكرام فضائل الصوم لا تدرك يا رمضان ترفات بس الصوم للجن أي كلم حتى يقوم الصائم بآدابه صومنا يهونو سو كرمضان قا يتساسرونو سنة رعاتو تشالو النرسون كلام ولا يا رمضان ترفات ما لين كلم መሟላት ያለባቸው ነገሮች አሉ እነኛ ካልተሟሉ ለረመዳን ከረመዳን ጋር የተሳሰሩ የሆኑ ትሩፋቶችን ማግኘት አይችልም መቋደስ አይችልም አንድ ሰው ማለት ነው الصيام له ركن واحد رمضان عند ማዕዘን ብቻ ነው ያለው አንዳንድ ዑለማዎች ሁለት ያደርጓቸዋል ብዙሃኖቹ ዑለማዎች ግን አንድ ብቻ ነው የሚሉት ركن واحد
فهو التعبد لله عز وجل بالإمساك عن المفطرات من طلوع الفجر الثاني إلى غروب الشمس قدم يا ينوم الله سبحانه وتعالى مجزات بماسب سوت بتلمدو ምግብ አለመቻቸው ይያለ ሳይበሉ የሚውሉ የሚያድሩ ሰዎች አሉ ብልጽማን አይደል ጾመኞች ይባላሉ አይባሉ يعني فهو التعبد لله عز وجل الله سبحانه وتعالى ማምለክን ማስተመቻል አለበት ጾምን ከሚያበላሹ ነገሮች የታቀበ ሆኖ ሁለተኛው ጎህ ተቀደደበት እለት ጀምሮ ፀሐይ እስከምትጠልቅ ድረስ ይሄ ሩክኑ ጾም ይባላል የጾም ማዕዘኑ ይሄ ነው ጾም ለው ፍሩት መስፈርቶች አሉት يجب الصوم على كل مسلم بالغ عاقل قادر مقيم ጾም ግዴታ የሚሆነው على كل مسلم በሙስሊሞች ብቻ በሙስሊሞች ላይ ብቻ ነው بالغ አቅመ አዳም የደረሰ ሙስሊም عاقل አእምሮ ያለው ጤነኛ አእምሮ ያለው قادر ችሎታ ያለው مقيم ከተማ ላይ የሚኖር ጉዞ ላይ ያለ ሳይሆን ማለት ነው ይህ ከሆነ لا يصح من الكافر الأصلي ولا المرتد للعلماء كافر الأصلي መጀመሪያም ከሃዲ የሆነ ሰው ወይም ከጊዜ በኋላ ከኢስላም የተቀለበሰ ሰው ቢጾም ዋጋ ቢስ ነው ተጠቃሚ አይሆንም ولا يجب عليه قضاء الصوم إذا أسلم كسلم الله هداية ستوت كسلم كافر በነበረ ወቅት ሳይጾም ረጅም ጊዜ አሳልፎ ሊሆን ይችላል ቀዷ አውጣ ተብሎ አይታዘዝም ከሰለመበት እለት ጀምሮ ረመዳንን መጾም አለበት ስላለፈው ጊዜ አይጠየቅም ከሃዲ ማለት ነው ሙስሊም ስንል ከሃዲ ወይ ሙርተድ ሰው ተቀባይነት የለውም ማለት ነው ይሄ አንዱ ነው ሁለተኛ بالغ ስንል አቅመ አዳም የደረሰ ስንል الصغير الذي لم يبلغ لا يجب عليه الصوم ፈጣን ልጅ አቅመ አዳም ያልደረሰ ጾም ግዴታ አይሆንበትም لكن يؤمر به ليعتاده يلمدو زند يتاذل ولا يجب عليه القضاء إن أفطر أبات صمالو اندي صوم هذا الرجل زورا كاويلة الكلام أفطر قضاء أوتا أيضا مثال جمال قضاء أوتا أيضا لمن مجمرة ما واجب إلى المسؤولين نمط إيوه لتنيانو سوستنياو عاقل سنن المجنون ابدسو أمره يللو لا يجب عليه صوم قدسة يهونبتم ولا الإطعام عنه مجب للهوش يممجب قدسة يلبتم ابدسه ولا قضاء عليه قضاء يلبتم الله إنهون كمل لسلت كذلك قضاء وطاع أي بالمالت ومثله المعتوه إلى العلماء عقل مسفرت نوصل العلماء ابدسه أعمروا يللوسه قدسة يهونبتم كم ينوس معتوه هالو يقبال معتوه مالت أي نقصان العقل من غير جنون ابدت ساين ورو عقل لي شجر يلبت سو الذي لا تمييز له نقروتين ملايات يمايشل موني مالت نقروتين ليتو ماوك يمايشل إهم صوم قدتا أيهون البتم ملاد لمن عقل يلوم ملو ابدا يلم قلنا نقروتين ملايات أيشل المعتوه يرسل إهم صوم قدتا أيهون البتم تجماري والكبير الذي لا تمييز له نقروتين ملايات يمايشل عزاون في صوم قدتا أيهون البتم لمن مسارياو يلمنا الله سبحانه وتعالى باروتون استقراته مساريا ያለውን ሰው ብቻ ነው አላህ ኢባዳ እንዲሰራ የሚያደርገው ማለት ነው አራተኛው العاجز القادر ብለናል ችሎታ ያለው ብለናል عاجز አን ጾም መጾም የማይችል ሰው لسبب دائم ቀጣይ የሆነ ምክንያት ሊኖረው ይችላል ከልከቢሪ ትልቅ ሰው ሽማግሌ والمريض بشتنيا مرضا لا يرجى برؤه إنه يملس لك تبلو تسفى يما يدرق لك يهونا بشتا يالبسو يطعم عن كل يوم مسكين لازم ليان دادو كان دهام مجبال لبس
ወሩ 30 ከሆነ 30 ድሃ 29 ከሆነ 29 ድሃ መመገብ አለበት ማለት ነው። طيب ሲመግብ እንዴት አድርጎ ይመግብ የሚል ሐሳብ ያቀርባሉ ዑለማዎች። በሁለት መልክ ከፍሎ ማየት ይቻላል። صفة الإطعام للعاجز عن الصيام له طريقتان ሁለት አካሄድ አለ ይላሉ። አንደኛ أيصنع طعاما ويدعو المساكين إليه ምግብ አዘጋጅቶ ድሆችን በመጋበዝ ማብላት ይችላል አሉ። الثانية أن يفرق الطعام على المساكين سواء كان مطبوخا أم لا ይላሉ። ምግቡን አዘጋጅቶ ለድሆች ማከፋፈል አሉበት ቦታ ወስዶ መስጠት ይችላል፣ ወይም ደግሞ ሳይዘጋጅ መስጠት ይችላል ይላል። አምስተኛ المريض مرضا طارئا ድንገት በሽታ የተከሰተበት ሰው ይህ ሰው ይላሉ በሽታው እስከሚወገድ ድረስ ይጠብቅ ينتظر ይላሉ። በሽታው እስከሚወገድ ድረስ إن شق عليه الصوم من لالو المريض مرضا طارئا ينتظر برأه يفطر إن شق عليه الصوم مزم كان يفطر لالو ويقضي بعد برئه بشتاو كتوجل لتبالا الله سبحانه وتعالى فوس كلجس لتبالا قضى يوتا مالته دنجساوي بشتا يتكتتبسو مالته للو الحامل والمرضع الحامل نفس الطر والمرضع المجات مالته إنني إذا شك عليهما الصوم من أجل الحمل أو الرضاع نفس الطر مارجزو ككبدات أراسا المجاتوا ما طباتو ككبدات ما افتري تلالو أو خافت على ولديهما ويبرجو تاكوه وتلاقي يميسقوك ولا تفطران لان يفطر لان. سباتنا الحائد والنفساء يراضى يمياو سيتوچنا يولد الدم يمياو سيتوچ لا تصومان حال الحيض والنفاس يراضى يالنا يولد الدم ايالو مصوم يلباچوم وتقضياني ما فاتهما يالفون ግን ቀዷ ማውጣት አለባቸው። ስምንተኛ المسافر مسافر ጉዞ ላይ ያለ ሰው إن شاء ከፈለገ صام وإن شاء أفطر ግን وقضى ما أفطره ከፈለገ ይጾማል ከፈለገ ይመገባል። ግን የተመገበባቸውን ቀናቶች መጠናቸውን ቀዷ ማውጣት አለበት ነው። ጉዞው سواء كان سفره طارئا كسفر العمرة ድንገታዊ ሊሆን ይችላል። ለምሳሌ የዑምራ ጉዞ እንበል أو دائما ወይም ጉዞ ምን ጊዜም ሊሆን ይችላል። كأصحاب سيارات الأجرة ምን ጊዜም ሹፌሮች ማለት ነው። ከአንድ ሀገር ወደ አንድ ሀገር የሚንቀሳቀሱ ሰዎች እረፍት የሌላቸው ሹፌሮች ያፍጥሩ ይላሉ። فيفطرون إن شاءوا ከፈለጉ ما داموا في غير بلدهم ከሀገራቸው ውጭ እስካሉ ድረስ ሙሳፊሮች ናቸውና ማፍጠር ይችላሉ። እረፍት ባላቸው ወቅት ቀዷ ያወጣሉ ማለት ነው። طيب ይህ ካየን متى يجب عقد النية لصوم رمضان رمضان ለመጾም ንያ መቼ ነው አንድ ሰው ንያ ማስገኘት ያለበት? يجب أن ينويه قبل طلوع الفجر الثاني ሁለተኛው ጓህ ከመውጣቱ ወይም ከመቅደዱ በፊት ማስገኘት ያለበት። فإن لم ينوي حتى طلع الفجر ጓሁ እስከሚቀድ ድረስ ንያ ከሌለው فصيامه باطل ጾሙ ምንድነው የሚሆነው? باطل ነው የሚሆነው ማለት ነው። يدل على ذلك ما جاء عند النسائي من حديث ابن عمر رضي الله عنهما أنه قال لا يصوم إلا من أجمع الصيام قبل الفجر. نعم نبي عليه الصلاة والسلام من بلوان لا يصوم إلا من أجمع الصيام قبل الفجر قوم كمقدر بسيط ባለው ወቅት ጾም እንደሚጾም ሐሳቡን ያላስገኘ ሰው መጾም የለበትም፣ ተቀባይነት የለውም። ሼኹ አልባኒ ሶሒህ ያሉት ማለት ነው። بخلاف النية لصيام التطوع فتصيح من النهار ትርፍ ጾም ከሆነ ግን ችግር የለውም፣ ቀን ንያ ማስገኘት ይቻላል። ረመዳን ግን ግዴታ የሆነው ሌሊት መሆን አለበት ነው። طيب ሌላ የምናየው ነጥብ هل يكفي لرمضان نية واحدة في أوله
أم لا بد من تعيينها كل ليلة እስኪ በጥያቄ እናደርገው ይሄን አንድ ሰው ለረመዳን ንያ ሸርጥ ነው ያልነው ነው ቅድም መግቢያው ላይ ተናገር ያለው ረመዳን ሁለት ሩክን አለው የሚሉ ሰዎች አንዱ ምንድነው ንያ ነው የሚሉት طيب ንያው نية واحدة عند بشات بقالت في أوله مجمر رمضان في جمر عنده أم لابد من تعيينها كل ليلة عند بان بلاليتوش ما فيني تلبس لم تر ثلاثة كونه ثلاثة جزء ناقص كونه هذه كونه هذه جزء مرة من مسألة إيه بدياكي بدرجة كل ليلة طيب يا ولي لو يعني نجمع رمضان بنية ذكر على الزواج فيسألوا رجال تسمو مستحب هنا طيب أيوة أي تلاقي حسابوش مثلا ما نشوف ሁለት ሚቻል ግን እለት በእለት ማስገኘቱ የተሻለ ነው ስለዚህ አንዱ ደግሞ የመጀመሪያው ምንድን አልከው ግዴታ ነው መካከል ላይ ያለው ተወዳጅ ሆነ አይደለ ሌላኛው ሶስት መልስ የተመለሰው በየቀኑ طيب ጅምሁሮች በርካታዎቹ ዑለማዎች እለት በእለት ማስገኘት አለበት ብለዋል የተለያዩ ቀናቶች ስለሆኑ ለምሳሌ ሶላት አንድ ሰው ሲጀምር መጀመሪያ ንያ ያስገኛል በቂ ነው አይደል እያንዳንዱ ረካ ማስገኘት አለበት እንዴ የለበትም ይሄ የረመዳን የተለያዩ ቀናቶች ስለሆኑ እለት በእለት ማስገኘት አለበት የሚል ሐሳብ አላቸው ጅምሁሮቹ በርካታዎቹ ዑለማዎች ማለት ኢማሙ አህመድ እና ሌሎቹ ደግሞ እነ ኢብኑ ዑሰይሚን አንዱ ብቻ በቂ ነው ይላሉ راجح أدرك بهن الصحيح إلى النص أن نيته أول شيء كافية بجنة شلال فلا يحتاج لتعيين النية لكل ليلة إيان لأنه لليت ما سنيت أسفل الجمال إلا أن يوجد سبب يبيح الفطرة إن دا فطر يمنع درك مكنيات متهكل لي كتجنجن لم تاري أسكن كسمه بالا إن دا فطر يمنع درك نجد تكسته فيفطر في أثناء الشهر ورو مكاكل لا كافطر فحينئذ لابد من نية جديدة لاستئناف الصوم له عند الدس صوم لما جمر نية يقدن له مكاكل سلام قارته معناتنا قال يا قل بتلي صومنيوች ከተኙ ለሊት ተነስተው ምን ያደርጋሉ ውሃ ይጠጣሉ ምግብ ይመገባሉ ምንድነው ሐሳባቸው ምንድነው ጾም ንያ ተገኘ ايه نو امام احمد ابن عثيمين امام احمد قالوا بس جمهوروቹ ግን አይቻልም ማለት يوميا ማስገኘት አለበት ነው ማለት እና امام احمد እና እነ ابن عثيمين نعم امام احمد انظر طيب امام احمد እና ابن عثيمين ሌሎችም ዑለማዎች አንድ መጀመሪያው ላይ ካስገኘ በቂ ነው ግን የሆነ ምክንያት ተገኝቶ ካቋረጠ እንዳዲስ ማስገኘት አለበት የመጀመሪያው በቂ አይደለም ይላል ሌላው የምናየው بما يثبت دخول شهر رمضان የረመዳን ወር መግባቱ በምን ይረጋገጣል በሁለት ነገሮች ይረጋገጣል አንደኛ ኢክማሉ ዒደት ሸዕባን 30 يوما የሸዕባን ወር 30 መቁጠር ሁለተኛው ሩእየቱ ሂላሊ ሸህር ረመዳን የረመዳን ወር ጨረቃ መመልከት መንገዱ ሁለት ብቻ ናቸው ማለት ነው ረመዳን የሚረጋገጥበት ማለት ነው እዚህ ጋር የምናየው من حكم في من راى هلال رمضان او العيد وحده ولم تقبل شهادته አንድ ሰው የረመዳንን ጨረቃ አየ ወይም የዒድን ጨረቃ አየ ረመዳን መጨረሻ ማለት ነው ሸሃዳው ግን ተቀባይነት አላገኘም እሱ በእርግጠኝነት አይቷል ቁባቶች ግን አልተቀበሉትም ምን ያድርግ ይሄ ሰው
አይኑ አይቷል አይቻለሁ አለ አልተቀበሉትም ዑለማዎች ምን ይላሉ لا يصوم ولا يفطر الا مع الناس አይኑ አይቷል ረመዳን ለመጀመርም ይሁን ረመዳንን ለመቋጨት ከሰዎች ጋር እንጂ ብቻውን መገንጠል የለበትም ይላል ለምን አሉ لما جاء في جامع الترمذي ان النبي صلى الله عليه وسلم قال الصوم يوم تصومون ጾም ሰዎች ሲጾሙ ነው መጾም ያለባችሁ ብለዋል والفطر يوم تفطرون ማፍጠር ያለባችሁ ሰዎች ሲያፈጥሩ والأضحى يوم تضحون ኡዱህያ ማድረግም ያለባችሁ ሰዎች ኡዱህያ ሲያደርጉ መገንጠል የለባችሁም ከሰዎች ማለት ነው ولأن الشهر مأخوذ من الشهرة ابن باز رحمه الله تعالى من يلالو شهر يتبالو يتوسدوا አሉ ከሹህራ ነው አሉ ሹህራ ማለት መጋነን فإن لم يشتهر بين الناس ሰዎች መካከል ኡቅና ካላገኘ ለም يكن قد دخل حينئذ ወሩ አልገባም ማለት ነው አንድ ሰው ብቻ ጨረቃን አይቶ ሌሎቹ ካላዩ لا رمضان ገብቷል አይባልም ወይም ረመዳን አልቋል አይባልም وقد أفتى بهذا الشيخ عبد العزيز بن باز رحمه الله تعالى ብቻውን አይኑ አይቷል መጾም የለበትም ማፍጠርም የለበትም ተቀባይነት ካላገኘ ማለት ተቀባይነት ካላገኘ ሌላው የምናየው يشترط في دخول رمضان شاهد واحد فقط رمضان ተቀባይነት ያገኝ ዘንድ አንድ ሰው አይቻለው ካለ ተቀባይነት ካገኘ ይቻላል በአንድ ሰው ማለት ቅድም ያየነው ምንድነው ተቀባይነት አላገኘም አሁን ግን ተቀባይነት ካገኘ አንድ ሰው ብቻ በቂ ነው ማስረጃ አለ አቡ ዳውድና ሌሎችም ሙሐዲሶች የዘገቡት አብዱላህ ኢብኑ ዑመር ረዲየላሁ ዐንሁማ ምን ይላሉ ተራ الناس الهلال ሰዎች ጨረቃ አዩ ሁላችሁም ሰሃቦች ጨረቃ አዩ ይላሉ አዩ ካዩ በኋላ ማንንም ያየ የለም فأخبرت رسول الله صلى الله عليه وسلم أني رأيته عبد الله بن عمر إني أيشاله بي لملكنيو نقرقاتوان فصام نبي عليه الصلاة والسلام صوموا وأمر الناس بصيامه سوتم يصوموا جن نبي عليه الصلاة والسلام عزلوا ثلاثة في دخول رمضان شاهد واحد تقبينة اللوما تقبينة كان لا بد بيشون مصوم اللبتم إنه هزوج مون اللبتم قال الترمذي والعمل عليه عند أكثر أهل العلم بركاته علماء إيه نو أقامته إلى وأما في خروج الشهر رمضان قل موضعت كهنا مجرش عليه كهنا فلا يثبت إلا بشاهدين إجماعا የዑለማው የጋራ ስምምነት አለ ረመዳን መቋጫ ላይ ከሆነ ሁለት ሰዎች መሆን አለባቸው አንድ ሰው ተቀባይነት የለውም قال الترمذي رحمه الله تعالى ولم يختلف أهل العلم في الإفطار لما أفطر يوقت ባለቤቶች የተለየ ሐሳብ የላቸውም አሉ أنه لا يقبل فيه إلا شهادة رجلين የሁለት ሰዎች ምስክር ብቻ ተቀባይነት የሚያገኝ ለመሆኑ የሐሳብ ልዩነት የላቸውም እነማን أهل العلم የውቀት ባለቤቶች ይላል طيب على ما لا يسن أن يفطر الصائم ጾመኛ ሰው ማፍጠር ያለበት ሱናውን ሒዋለ ማድረግ ከምን መጀመር አለበት ለሚለው ሱናው الفطر على رطب በሸት በተምር እሸት ማፍጠር አለበት መጀመሪያ እሸት ፈልገህ በሸት ማፍጠር አለበት فإن لم يجد فعلى تمر እሸቱ ካልተገኘ በደረቅ ተምር ማለት ነው እርጥ ቢሆንም ያው የደረቀ ነው فإن لم يجد فعلى ماء ካላገኘ በውሃ فإن لم يجد فعلى أي طعام حلال እነኚህን ሶስቱን ቅደም ተከተላቸውን ጠብቆ ካላገኘ حلال በሆነ በማንኛውም ምግብ ያፍጠር በማንኛውም ምግብ ማለት ዳቦ እንጀራ ማንኛውም እዚህ ቦታ ላይ ወተት ተነግሯል ብዙ ሰዎች ሱናውን የሚከልፉ ሰዎች አሉ ሙባሸራ በውሃም ያፈጠረ ሰው ሊሆን ይችላል ኢፍጣር ብሎ ማለት ወቅቱ ከገባ በኋላ ሙባሸራ የምትገለገለው ነገር ማለት ያ መጀመሪያ ምን መሆን አለበት ሱናው እሸት መሆን አለበት የተምር እሸት እሱ ካልተገኘ ደረቅ ተምር እሱ ካልተገኘ በውሃ ይህን ካላገኘ በማንኛውም ምግብ ፈኢለም የጅድ ካላገኘ ምግብ ካላገኘ ምን ይሁን ለምሳሌ ሚሽዋር እየሄድክ ነው ያለው መኪና ውስጥ ነህ
መخرጅም የለም መውጣት አልቻልክም መግሪብ አዳን ተደረገ ምንም ነገር የለም መኪናው ምን አድርግ ያ أصوم ولا الإفطار طيب فإن لم يجد كلا جنيه نوى الفطرة مفطرن ينيت ياسب بقلبه حتى يجده اسكم يجد رجل ابن عثيمين رحمه الله تعالى اسكم يجد رجل مفطرن نية يا رجلان انت ترى لو كان يتشرى وقت السفر اسكي مقدرت قل مفطر كالبت ينيت لان إيه السنة لمهون ما ترجعوا دليله ما جاء عن أنس بن مالك رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم يفطر قبل أن يصلي على رطبات النبي عليه الصلاة والسلام وقت عند جبا سايسجدو بشت تمر اشت بونا نجر يا فطرون البريلة سايسجدو مجمرة يا فطران فإن لم تكن رطبات اشت نجر كاسجنية فتميرات درب تمروج فإن لم تكن تميرات حسوات من ماء كوها يتوسنا يقول لك نبرة مالتنا رواه الترمذي وقال الألباني صحيح طيب سلذي السنة حواء مدرك على بين مالتنا ليلو يمنعو والثاني ندم ما هي مفسدات الصوم صوم لم يبلاشوا نجروج إنما ناتو صوم يبلاشوا نجروج قالوا إنما ناتو للصوم عدة مفسدات بركاتا يبلاشوا نجروج قالوا أولا الأكل والشرب عمدا هو اللي بلو لما قد متتات غير نسيان سايرتا سواء كان ناسعا يا يمين مجباو نجر ودهودو يميات جباو نجر اكامي بيهونم أم ضارا قلت بيهونم علماء من قالوا إذا دخل الشيء إلى المعدة عن طريق الثميلة باف وده نعيدة مالت أنجز مالتنا عند نجر كدرسة وهو عام يشمل ما ينفع وما يضر وما لا نفع فيه ولا ضرر هذا يمين تكم نجر ليوني كلا دانت تكم الناس كتير نجر مالتنا إني قدام ليوني كلا تكم قداتن يما يمثال ليوني كلا بتجا على طريق الفمي باف عند نجر كجبا نعيدة كدرسة يمين تكم نجر ليوني كلا يمين قدام ليوني كلا ጥቅምም ጉዳትም የማያስከትል ሊሆን ይችላል ጾምን ያበላሻል ይላል ضار ከሚለው ጉዳት ከሚያስከትለው መካከል ከዱኻን ሲጋራ ማጨስ ጾም ያበላሻል وقد أجمع على هذا أهل العلم رحمهم الله تعالى يوكت ባለቤቶች ተስማምተዋል ምንድን ምግብና መጠጥ غير نسيان ረስቶ ሳይሆን ሆድ ብሎ አንድ ሰው ከተመገበና ከጠጣ ያ የሚመገበው ነገር ጥቅም የሚያመጣ ሊሆን ይችላል የሚጎዳ ሊሆን ይችላል የሚጠጣውም ተመሳሳይ ጥቅምና ጉዳት የማያስከትል ሊሆን ይችላል ጾም የሚያበላሽ ለመሆኑ أهل العلم የጋራ ስምምነት አላቸው ማለት ነው ማስረጃም قال الله تعالى وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر بلو ጠጡ ነጭ የሆነው ገመድ ግልጽ እስከሚሆንላችሁ ድረስ ጥቁር ከሆነው እሱ ምንድነው ጓህ ነውና ማለት ነው ጓህ ከቀደደ በኋላ ሌትና ቀን የምንለይበት ወቅት ስለሆነ ማለት ነው والتدخين داخل فيه سيجاره كذي يمدبل له كما افتى بهذا الشيخ محمد بن عثيمين رحمه الله تعالى وغيره من اهل العلم ابن عثيمين النار للعلماء فتوى أدرجان ومثله إدخال شيء إلى الجوف عن طريق الأنف باطن كهم هود أمي درسك هنا باطن كا يمي جوانجر صوم يابلاشا كقطرة الأنف باطن كا يمي جبو قطرة وشمال وبهذا أفتى الشيخان عبد العزيز بن باز ومحمد بن عثيمين رحمهم الله تعالى ولت علماء فتوى درجان لحديث عاصم ابن لقيط ابن صبيرة عن أبيه قال قلت يا رسول الله عاصم ابن لقيط ابن صبيرة عن أبيه كابات من لن يا الله ملك تنياهي أخبرني عن الوضوء سلو وضوء نقرون يالكواتو إلى قال أسبيغ الوضوء وضوء بتموى لا ملك أدرك
وبالغ في الاستنشاق وهن ودافن شاه بمتسب وقت جب بدرسة أرى بنك هونيتا متابع لبهالو إلا أن تكون صائمة صومنيا كالهون كبستكر صومنيا كون كجن أيشال مالتاتهم لمن صوم يبلا شالنا مالتهم رواه أبو داود والترمذي والنسائي وصححه الترمذي وقال الألباني حديث صحيح بخلاف قطرة العين باينجن يميقبا قطرة لترتاب فلا تفتروا أفتر ميلاد لمن أهد أيضا سميلاد كما أفتى بهذا الشيخان عبد العزيز بن باز ومحمد بن عثيمين رحمهم الله تعالى. طيب ثانيا هو لتنياز ومن كم يبلاش المكاكل كل ما يقوم مقام الأكل والشرب مقبلنا متتن يميوكل نجد في تقوية الجسد ينبنسو آكارون بما تناكر اندبرتا بما أدرك زوريا مقبلنا متتن يميوكل نجد وم يبلاشان كالإبري المغذية لان التي يستغني بها عن الطعام بشي تنيو نجيب كموسلج بكي يهونو نجيبن يميوكل يهونا مرفي صومن يبلاشا عندي بشي تنيا مرفي كتسدو نجيب ما يسفل قبت أقات عميال إيه إبرا مرفي صوم يبلاشا لالو لمن لأنها بمعنى الأكل والشرب مقبلنا مدتن يوكل على لالو فأما الإبر التي لا تغذي مقبل يما يوكلوا يهونو مرتي وشكل فلا تفطروا صومنا يبلاش سواء استعملها في العضلات أم في الوريد دم قام لاي يقرقلوا عضلات طنشهم لاي يقرقلوا وسواء وجد طعمها في حلقه أم لم يجده لالو طعام يمرتيون طعام حالق قرور ولا بياغنيوم باياغنيوم صومنا يا بلاشي ملا لمن مقبل موكل አይችልም እና ማለት ነው ይሄንንም الشيخ ابن باዝና الشيخ ابن عثيمين በዚህ መልክ ፈትዋ አድርገዋል ሶስተኛው ጾምን የሚያበላሸው الجماع ግብረ ስጋ ግንኙነት ويكون بإيلاد الذكر في الفرج አንድ ሰው ብልቱን ከባለቤቱ ብልቱ እንዲገናኝ ማድረግ وهذا بإجماع أهل العلم رحمهم الله تعالى يكتب على بيتوج يتسممبت وعليه الكفارة كفارة اللبت وهي عتق رقبة باريا للسماوات بعد نبتوك باريا يلم لمن جهاد يلم منها باريا يبالو نجر كجهاد قاعد تستثرت الولا سلزم باريا يلم مباشرة يميره ولا منه فمن لم يجد فصيام شهرين متتابعين بتكذا كل الدور مصوم اللبت فمن لم يستطيع فيطعم 60 مسكينا سلسة وج ممجب اللبت رابعا الحيض والنفاس للمرأة في تنبت ملكتان جوراوانا يولد الدولة بإجماع العلماء ومن يبلاشالو خامسا التقيؤ عمدا هون بلو ما استواك تعصن بمكتب يولي شلال يتلاقي نقر بمادرك ما استواك ومن يبلاشال نبي عليه الصلاة والسلام من بلوان من ذرأه القيع من ذرعه القيع فليس عليه قضاء دنجت كقلته هنا يستوكو سو قضاء يلبتن يكتلال ثم يبلاش منها ومن استطاع عمدا هو بلو يوتاقن فليقضي ثم يبلاش عنها قضاء موضات اللبت بلو سلسنا قروا سدسنا يوم إنزال المني فساش موضات يقضة بيوتي على سايتنا باستمناء بلتون بمنكاكات በማጋል ማለት ነው ስሜቱ እንዲንቀሳቀስ በማድረግ ፈሳሽ ማውጣት ጾምን ያበላሻል አው ሙባሽረቲን ወይም ከባለቤቱ ጋራ መነካካት አው ተቅቢልን በመሳሳም አው ضمን በመተሻሸት አው نحو ذلك ሆድ ብሎ ሳይተኛ ስሜቱን እንዲንቀሳቀስ እንዲግል በማድረግ ፈሳሽ ማውጣት ጾምን ያበላሻል بدليل قوله صلى الله عليه وسلم يترك طعامه وشرابه وشهوته من أجله لن يبلو بقول يا قرطان صومنيا متتن يا قرطان وشهوته سمية شهوة ملوث إجابان أنا عند علماء آية بلاشم يميلوا قالوا إن كما ترجع أنصار إن حديث ما ترجع بما يبلاشان بلوا العلماء جلوا شو مالتنا رواه البخاري ومسلم
وقد ذكر ابن قدامة في المغني ابن قدامة يتبع عالم رحمه الله تعالى المغني كسنيو كتابات ولي أن من أنزل بقبلة بمسام فساشي وطيلال أو لمس بمنكات بمتشاشد فإنه يفطر بغير خلاف يعلم إلى يميتعوكي هنا خلاف يلم صوم يا بلاشلا فإنه يفطر أي صائم مالته صوم أنه بذ مكنات يا فطران بغير خلاف يعلم يميتعوكي هنا يحسب ذي النتي اللمان وبهذا أفتى الشيخ محمد بن عثيمين رحمه الله تعالى. سابعا سبعة يوم غسيل الكلى يكلاليت بشتا يالبسو يميتاتب كهنا صومو يبلاشا إذا كان بتغيير الدم دم بمكيل كهنا يمياتبوت أو بإضافة مواد غذائية إليه كما جبقى يتسعصر يهونو قوس نقروت يميتشمرو كهنا ستاتب كلاليتو صوموا يبلاشا كما أفتى بهذا الشيخان عبد العزيز بن باز والشيخ محمد بن عثيمين رحمهم الله تعالى. أخيرا صوم يبلاشا نقروت بتملكته ذكر الشيخ محمد بن عثيمين رحمه الله تعالى أن هذه المفسدات لا تفطر الصائم إلا بثلاث شروط الآن إن هي أينا تشونا للوتم لا تتكسر صوم يبلاشا نقروت صوت مسفتوش كالسم والو صوم يبلاشا الآن ሶስት ነገሮች ካልተሟሉ ጾምን አያበላሹም ማሁነ እስኪ ልጀምር ዘንድ አልሰማውም خلاص ያልሰማ طيب ايوه አቡ ሱመያ አስባችሁ ያቄውም አልገባኝ ايوه አልነበራችሁ كنتم نائمين ማን ነው የሰማ የሰማ አንድ ሁለት ሶስት አላሁ አክበር አሁን ቢር እየለፈለፍኩ ያለሁት ማለት ነው طيب ሰምተሃል አይደለ طيب ስሙን ትጽፋለህ ተመለሰሽ ጃይዛ ማለት ነው አይዋ ምን እናልኩት ማን ዓሊም የተከተው لا ሞክር ሁለት ሼኾች طيب አሁን ካንተ ልዝላልን ግን ሙሉ ይመለስ ካለ እኮ ገፈኛል እሺ ሌላ እሺ ሙባረክ ወተይሚን እሺ ምንድነው አሁን የተጠቀሱት በሙሉ ሶስት ሽሩጦች ካልተሟሉ ሊጠፋው ይችላል طيب አሁን ابن عثيمين የተናገሩት ابن عثيمين ነው ابن قدامة ብለሃል ሁለቱ ሼኻኒ ብለሃል ምን እናድርግ ግማሽ طيب ይሄኛው ለዚህኛው ግማሽ የሚያዘው ለመጀመሪያው ግማሽ ያዝለት ስም ማለት ባይ መምዳል ሙሉ መልሷል እንግዲህ ያው አንድ ጥያቄ ስለሆነ ሁለተኛው መለኩት የመጀመሪያውን ያዝለት الأول የመጀመሪያው ابن عثيمين رحمه الله تعالى ጾም የሚያበላሹ ነገሮችን ከተጠቀሱ በኋላ ምን አሉ እነኚህ ጾም የሚያበላሹ ነገሮች ሶስት መስፈርቶች ካልተሟሉ ጾም ሊያበላሹ አይችሉም ለምሳሌ አንድ ሰው ከባለቤቱ ጋር ግንኙነት ያደረገ በረመዳን ሶስት መስፈርቶች መሟላት አለባቸው ሶስቱ ካልተሟሉ ካታወሰ በኋላ በጾሙ ይከትም ማለት ነው طيب الأول የመጀመሪያው أن يكون عالما بالحكم ብይኑን የሚያውቅ መሆን አለበት ጃሂል መሆን የለበትም ማለት ነው በረመዳን ወር ግንኙነት ማድረግ ጭራሽ ጾም የሚያበላሽ መሆኑን አያውቅም አዲስ ሰለምቴ ሊሆን ይችላል ወይም هو يعيش بعيدا عن مجتمع المسلمين ከሙስሊሞች ማህበረሰብ ሩቅ ቦታ ላይ የሚኖር ሊሆን ይችላል ሙስሊሙ ነው አያውቅም ብቻ ረመዳን እንዳለ ተነግሮታል ሙቀሲርም አይደለም የመጠየቅ ፍላጎት አለው አላገኝም ግንኙነት አደረገ ዓሊም አይደለም ጾም አይበላሽበትም ማለት ሁለተኛው አየኩነ ذاكر لصومه ጾመኛ መሆኑን ማስተዋወቅ አለበት الثالث أيكون مختارا በምርጫው መሆን አለበት ይሄ ከሆነ ዓሊም መሆን አለበት ذاكر መሆን አለበት ሙኽታር መሆን አለበት ሲሉ ጾመኛ ሰው إذا تناول شيئا من المفطرات ጾም ከሚያበላሹ ነገሮች
ناسين يرساهنونا أو جاهلا بعد ما وقت أو مكرها وين تجدو تكبر أو يبادر لا نفطره عمله هذا يتكبروا سونا بلا شبة لقول الله تبارك وتعالى ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا يتاتي هو أتقطن أتيقن رستن بمن نفسمو نجر بسيتت بمن نفسمو نجر قد فعلته على الله سبحانه وتعالى بحديث النبي عليه الصلاة والسلام يتنادروا مالتنا إيه لمنو لنسيانه مالتنا وقوله إلا من أكره وقلبه مطمئن من بتملكته كفرا بتملكته مالتنا كفر لا الله سبحانه وتعالى تجدو لبو بإيمان يتموله تنقروا الله كالفو تجدو قنينة هذا رقم الثاني تجدو برمضان يبلع صومي بلاشا أي بلاش مالتنا من باب أولى وقوله وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن لا تعمدت قلوبكم الله سبحانه وتعالى بسيطة بمتفسموت نقر أي تيك لما الله أي تيكاتهم مالا قل هون بلو لبونا وشاشو أسروا بمتفسموت سرا تتيك على شو لمنو هي لمنو هون بنهلو ست هذا القوي النقر يمت تيكو فإذا نسي الصائم ويلاده فأكل أو شرب لم يصل صومه لأنه ناسي رسوك بلا رسوك ذاتا صوم يبراشم رسالنا ولو أكل أو شرب يعتقد أن الشمس قد غربت لم تلت آية أنك تقوله بلاتتا أو أن الفجر لم يطلع ويبقوه على قدر بلوت تمجبه لا يفسد صومه لأنه مننا لأنه من آية أنك تقوله تمجبه تجد والا بكارج فالنبي عليه الصلاة والسلام تكسب طيب قوه على قدر بلوه بلا قوه قدر بتقرانه تجيني مالته ثم يبلاشوا لأنه من سلوانه لأنه جاهل بس نقول لا ما هي يمنونه تيكرنون أنا هو كمل إذا مثل قوان بيرسونال له ويبدأ مو يجوه موتاتن أنا هو كملنا مالته طيب ولو تمضمضوا أن يسوها ضافوا بكد فدخل الماء إلى حلقه بدون قصد خون بلو أسبوت سايون قرروا مستقبوها لم يفسد صوموا ثم يبرك لمن لأنه غيره متعمد كل بلو يادرقوا نقر أيضا لمن يلال طيب فوائد وشين الملكات تقامي نتبوش عندنا يجوز للصائم أن ينوي الصيام وهو جنوب هو ومن ملايته يشلال النسو ثم يغتسل بعد طلوع الفجر وهك كددبها على متى يشلال نعم صوت بيدقل نعم نفس عندنا عالم هنا لبس بالحكم قلتنا له ሁለተኛው ምን ሆነ አለበት ذاكرا لصومه ጾሙን ያስታወሰ መሆን አለበት ሶስተኛ አየኮና ሙኽታራን በምርጫው ማለት ነው ይህን ስንል አየኮና ዓሊመን بالحكم ስንል ማን ይወጣል ጃሂል ይወጣል ሁለተኛ አየኮና ذاكرا لصومه ስንል ማን ይወጣል ናሲ ይወጣል ማለት ነው ሶስተኛ አየኮና ሙኽታራን ስንል ማን ሙክራህ قلتنا له ሙክራህ ይወጣል ማለት ነው ሴቶችን በተመለከተ إذا طهرت في رمضان من الحيض أو النفاس برمضان كوروانا كولدم نسوك ونش قبل الفجر وه كما دلوبتي يجب أن تصوم يمصوم قدسان لبات وإن لم تغتسل إلا بعد طلوع الفجر وه كقدر وهالانجي ألتاتبتم يمصوم قدسان لبات وه سايقد يوراوا كتبارته ويم يولدم لن يعلشو كتبارته يمصوم قدسان لبات وه كقدر وهالا ستاتم ማለት ነው ገራን ሌላው ጾምን ከማያበላሹ ነገሮች የጁዙ ሊሷኢሚ ቀልዑ ቢርሲሂ አው ሲኒሂ ይላሉ ቀልዑ ማለት ቀልዑ ቢርሲሂ አው ሲኒሂ መንጋጋን ማውጣት ወይም የፊጥርሶችን ማውጣት ጾምን ያበላሽ ወሙዳዋቱ ጁርሂሂ ቁስል ካለበት ለቁስሉ መድኃኒቶችን መገልገል አያበላሽም والتقطير في عينيه أو أذنيه عينوتنا جروت لا يتناجي نجروت ثبتوا بيتشمروا لك بدهنت شجر لهم لا لو يجوز للصائم أن يبل بالماء شفتيه إذا يبس سيلا صوم ياسو كم فروت كدرقوا كم فروت بوها يارت باتشو شجر لهم لا وأن يتمضمض إذا نشف فمه من غير أن يتغرغر بالماء وها
أفوس كتو ديكم تمت تجرلهم قل وهو هدوس مقبات اللبتم أن يتغرر بالماء مالت بمعنى بأن لا يمجه مالتهم ما اللبتم قل كنفروا اندرت البشع تقومت مطو ودو تجواتو تجرلهم وضو ما درقات سواي لهم كنفروا سليد رقم الشام مالتهم هل الغيبة والنميمة تفطران هاميتنا نجروتن مشورب نجر ما سابق صوم يا بلاشان أي بلاشان طيب صوم يا بلاشان أي بلاشان شو بتقدم يا بلاشان أي بلاشان إذا بكرت صوم يا بلاشان جهنم ها دليل الله ما ترجع له يا بلاشن يا بلاشن يا بلاشن هذا ما ترجع له أقول يا بلاشن طيب الغيبة والنميمة هل الغيبة والنميمة تفطران الصائمة لا تفطران الصائمة صومنا أبلاش لكن تنقصان من أجره أجره كم يسجل ملو أجره يجي حميتنا نميمة صوم يبلاشن ما ترجع أجره نعم بلا شك حرام له كثر الله قول جلوس ناتشو صوم بنا يبلاشن أجره يكلم تفنه لأنه يمنعه هل يذكر الذي يأكل أو يشرب نافيا ረስቶ የሚበላና ረስቶ የሚጠጣን ሰው ካየ ነው ማስተዋት አለብን ወይስ እስከሚጨርስ ዝም ማለት ያለብን? ሼር ማስተዋት አለብን ግዴታ ነው ወላ ግዴታ ነው እላለሁ ምክንያቱም ጾም ነው ታፍነ ይበዛል እኔ ግን አውቄ ያለሁኝ ስለዚህ ተስላይ ዝም ይምታው እኔም ተጠያቂ ስለምሆን يعتبر من المنكرات يعني الأكل في رمضان يعتبر من المنكرات أليس كذلك؟ ها؟ مسلمون أصلوا كتابون وكان فلا አይገባህም ይባላል ስለዚህ በረመዳን ረስቶ የሚበላን ሰውና የሚጠጣን ሰው ካየን نعم يذكر ما استوى አለብን وقد استدل الشيخ محمد بن عثيمين رحمه الله تعالى ذلك بما روى البخاري ومسلم في صحيحيهما أن النبي صلى الله عليه وآله وسلم قال حين سهى في صلاته فإذا نسيت فذكرون النبي عليه الصلاة والسلام صلاته يقول صلاة كرسوا أستغفر النبي عليه الصلاة والسلام يسوع يمي بلاو يمي تتاو رسول ما قال رسول ما استوى على ويستدل أيضا بقوله صلى الله عليه وسلم من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان منكر برا مبلغ منكر ግን ይሄ ሰው ወንጀል የለበትም ሰው ማይበላሽ ለምን ረስቶ ስለሆነ ማለት ነው አንተ ግን ሙንከር ነገር ሲሰራ እያየን ያለው ማለት ነው በረመዳን መብላት ትልቅ ወንጀል ነው ማስተዋል አለብን ለማለት طيب لما تو عليه صيام عند ሰው ሞተ ጾም አለበት فمتى يصوم عنه وليه እንደ ዋቢ የሆነው ሰው መቼ ነው መጾም ያለበት እቺን በዝርዝር የመለሰልኝ ሰው ስም ትጽፋለህ አንድ ሰው በዝርዝር ነው ግልጽ ነው لما تو عليه صيام ጾም ያለበት አንድ ሰው ሞተ فمتى يصوم عنه ولي የሆነ ሰው ወገን የሆነ ሰው መቼ ይጾምለት ሶስት ነጥቦች አሉ ابن عثيمين رحمه الله تعالى ያስቀመጣቸው ሶስቱን የመለሰ ይያዝልታል ማለት ነው ይሞክራለህ ሶስት عجيب لكم يدقى طيب عند ሰው የረመዳን ጾም ሳይጾም በተለያዩ አዕዛሮች ምክንያቶች እስላም በፈቀደለት መልክ ሳይጾም ሞተ በነዛ ምክንያቶች ማለት ነው ለምሳሌ ሙሳፊር ነው ነገር ትናለ 6 ቀን 7 ቀን
15 ቀን አለበት ሳይጾመው ሞተ። ወልይ የሆነ ሰው መቼ ነው ለሱ ጾምነት የሚገባው ማለት ነው? ወልይ ማለት ወገን የሆነ ሰው ማለት ነው። አባት ሊሆን ይችላል፣ ወይ ልጅ ሊሆን ይችላል፣ ምንድነው ወንድም ሊሆን ይችላል፣ እህት ሊሆን ይችላልች። መቼ ይጾምለት ነው? እንዴት ነው? ምን አይነት ሲሆን ነው የሚጾምለት? ግልጽ አይደል ጥያቄው? طيب እሺ ጃዋር አሁን ሶስቱን ከመለስክ ነው የሚያዝልህ። ሞክርሽ ላይ ሰውየው መጀመሪያ ያው ታሞ ከሆነ ያው ውርጃ እንደ ይሻለው ከተባለ ተፋታለው ይሄኛው የግድ እንትን ይደረጋል። ተፋታለው ከፋላ ያወጣል እንጂ ተከላከለ እኮ አሁን ከበሽታው ያገግማል ተብሎ ተስፋ የማይደረግ ከሆነ ምን ከፋራ طيب እኮ እሺ አላደረገም። እሺ ከፋራ አላደረገም። ምን ያደርጉለት? ከፋራ። እሺ ደግሞ መጀመሪያ ያው እሺ ወጣ ይቆማለው ብለው እንትን ይያለ ዛሬ ከነገ ይያለ ከሞተ ሰውን እነሱ ቀዳ ያወጡለት ምን ከሆነ ዛሬ በነገ ያው ይሻልና ራሴ ጾማለሁ እያለ ያለ ከበሽታው አላገገመም በዛው ሞተ። ስለዚህ ወልዮቹ ይጾሙለት። እሺ ሶስተኛው አሶብት ወአخطأت طيب ሶስተኛው والله اعلم طيب اخر طيب ما انه اخر ላይ አለ እየተባለ ነው። በቀኝ በኩል اول حكمه يلا طيب እንቀጥል። ايوه እኮ በሽታው ሳያገግም በዛው የቀጠለ ከሆነ የጣም የለም ጾምም የለም ነው። እሺ ከተወጣ በኋላ መክፈል ሲችል በዛን ሰዓት እንደገና በሽታ መጥተኝ መከላከያው ወልይ ጾምለታል። ረመዳን ሰውየው ታመመ። እሺ ተሻለው ወይ 3 ቀን 4 ቀን በላ። ከዛ በኋላ ረመዳን ቀጠለ ጨረሰ። ከዛ በኋላ መክፈል ሲችል እሱ ዛሬ ነገ በማለት መጾም ሲችል ማለት ነው። መጾም ሲችል ትቶት ከዛ በኋላ በሽታው እንደገና ተመልሶ ሞተ። በዚህ ሰዓት ነው ወልይ የሚጾመው። ወይ ሶስተኛው እንደገና ደግሞ የሚከፈሉ ጾሞች ወይም ነዝርና ዋጅብ ከሆነ ነው እንጂ ተቆው ከሆነ لا ሶስተኛው ረመዳን በተመለከተ ሶስተኛው طيب ይሄን በተመለከተ فصل في هذا الشيخ محمد بن عثيمين رحمه الله تعالى على النحو التالي. الأول إنسان عند سؤال كان مرضا لا يرجى برؤه ያገግማል ተብሎ የማይታሰብ የሆነ በሽታ ከታመመ አንድ ሰው ያገግማል ተብሎ ከበሽታው ይድናል ተብሎ የማይታሰብ ከሆነ فهذا فيه فدية طعام مسكين ድሆችን መመገብ ነው ያለበት እንጂ ወላ ይሷሙ عنه አይጾምም። ብትማለ መጀመሪያ በህይወት እያለ የማይችል ከሆነ ምን ያድርግ ብለናል? ምን ያደርግ ያለበት? ምን ማለት ምስኪኖች መመገብ ነው ያለበት አይደል? ሞተ አይጾምለትም። አሁንም እሱን ወክሎ ለድሆች መመገብ ነው ያለብናል። الثاني إنسان مريض مرضا يرجى برؤه ይድናል ከበሽታው ያገግማል ተብሎ የሚታሰብ ከሆነ ففرضه عدة من أيام أخرى ሌሎች ቀናቶች መጾም አይደል? መጾም ነው። 15 ቀን ታሞ ከሆነ በረመዳን 15 ቀን ከረመዳን ውጭ መጾም አለበት በሽታው ስለሚወገድ فإن قدر أن هذا المرض استمر به ተቀጠለበት በሽታው ግን መጀመሪያ በሽታው ግን ያገግማል ተብሎ የሚታሰብ በሽታ ነው። طيب ግን ቀጠለበት حتى مات እስከሚሞት ድረስ فلا شيء عليه ምን ነገር የለበትም لأنه مات قبل أن يتمكن
منها أنني قناتوችን ሳያገኛቸው ቀባ የሚያወጣበት ቀን ሳያገኝ ስለሞተ ምንም ነገር የለበትም ኢጥዓም የለበትም ወልጆችን የሚመለከት ነገር የለም ማለት الثالث ሶስተኛው ኢንሳኑ መሪድ مرضا يرجى برؤه አሁንም ይድናል ተብሎ የሚታሰብ ሰው ነው فشفاه الله ግን ሰውየው ማለት ነው أو كان مسافرا ومسافر نبره مفطرا أفطرا ففرط في القضاء مع استطاعته أي شالقن قضاء فيوضع بقد الليشنة رجم بذيك ويمالتنا حتى مات اسكن مدرس فهذا هو الذي يصوم عنه وليه مسؤول على لباسه به المتملكة تماما بشتاو يدنا تقولوا وين مسافر تملس وين كبشتاو أقرقبه ከተማ እየኖረ ያለ ሙሳፊሩ ወይ በሽታው ከበሽታው አገግሟል ዛሬ ነገ እያለ በራሱ ጊዜ ቀባ ሳይወጣ ሞተ ይሄን በተመለከተ ወልዮቱ ይጾሙለት ግን በሽታው መጀመሪያም ያገግም አይችልም ከተባለ በተለይ ባለንበት ወቅት ሰዎች ያገግማሉ ተብለው የማይታሰቡ በሽታዎች አሉ ይሄ ሰው ምንድነው መመገብ ነው ያለበት ካልመገበ ወልዮቱ ምንድነው ማድረግ አለባቸው መመገብ ማለት ነው ግን በሽታው ከበሽታው ያገግማል ተብሎ እየታሰበ እያለ ሳይጾም ማለት ሳያገግም ሞተ ሳያገግም ሞተ ከበሽታው ማለት ሳያገግም ሞተ ይሄ ምንም ነገር የለበትም ወልዮችን የሚመለከት ነገር የለም ብለው ኢብኑ ዑሰይሚን በሶስት በዚህ መልክ አስቀምጠዋል ስለዚህ ሶስቱም በተማላመት የመለሰ የለም ነው ናም ኢንሻአላህ ቢልላህ ተዓላ ያው ለኔ የመለስኩት እኔ ወሽልማለሁ ማለት ነው መዝግብ طيب لو أخطاء يقع فيها بعض الصائمين والصائمات في شهر رمضان والله ወንዶችና ሴቶች የሚሳሳቱባቸው ነጥቦች አሉ እስኪ እነሱን على شكل سريع ፈጠን ባለ መልክ ልሞክር አንደኛ تعمد الشرب أثناء أذان الفجر يفجر أذان عند سو يسمى هون بلو متتا ستة أذان يسمى هون بلو متتا قبضتوان مجمّرة أيتتا أذان تدرجبت هذا انتبهوا أذان تدرج يلا واسط بلوها ستة متعمد እየበላ እየጠጣ አዛን ተደረገበት ያያል ይላል ወደ ስመጣና ያለን ይሄ ግን ተዓምዱ ሹርቢ اثناء اذان الفجر وهذا بفعله قد افسد صومه خاصه صومنا بلا خاصه اذا كان المؤذن دقيقا في توقيته للاذان ይላል በተለይ አዛን የሚያደርገው ሰው ጊዜውን ጠብቆ የሚያደርግ ከሆነ ጎህ ተቀደደ በኋላ የሚያደርግ ከሆነ ጾሙ ይበላሻል قال الشيخ ابن عثيمين رحمه الله تعالى الاذان لصلاه الفجر اما ان يكون بعد طلوع الفجر او قوله ይላል ለፈጅር የሚደረገው አዛን ከጓህ ከቀደደ በኋላ ሊሆን ይችላል ወይም በፊት ሊሆን ይችላል አሉ فإن كان بعد طلوع الفجر ጓህ ከቀደደ በኋላ ከሆነ አዛን የሚደረገው فإنه يجب على الإنسان أن يمسك بمجرد سماع الأذان አዛን በመስማቱ ብቻ መታቀብ አለበት አሊያ ግን ረመዳን በላ ነው የሚባለው ይላል ይህን ስህተት ነው ጥንቃቄ እናደርግ ይገባል ሌላው من الأخطاء جهل البعض بفضل شهر رمضان كثير سويت رمضان ترفات على مواقعته فيستقبلونه كغيره من أشهر السنة لك عند للوتو وراتوش عند هذا الجو لما سيم للوتو وراتوش عندما يستناقضوا له رمضان ما استناقضاته تلك شدة هذا خطأ هناك أحاديث كثيرة جدا في فضل هذا الشهر العظيم رمضان تلك درجة يالور مؤمن يمتقوموا حديثوا قالونا عند للوتو وراتوش ما يس قلتنا على الله تلك سيدة من العلماء لأنه من الأخطاء إنكار البعض على بناتهم سوت شيء لجوتاتهم يقوموا شوال إذا أردنا الصيامة صومتهم بمي فلقوا اغتلالوا لمن الناس النابات بحجة أنهن صغيرات هزامتنا توب العمارتنا قل هزامة وقد تكون الفتاة ممن بلغت سن المحيط يدرسة بكل تجرالك بركاتها شيء لجوت العلماء قد تحيد إلى الإناث قد تحيد في 10 أو 11 من عمرها أصر عندنا ما نؤثرنا أصر عندنا يورا وضيا يالولا فيتسهل أهلها بالثبوتات بدل فتونا ويظنونها صغيرة تتعمل كلا من النبات فلا يلزمونها بالصيام
ጾም እንድትጾም አያስገድዷትም። وهذا خطأ ነው። እሷ ግን ለመጾም ትፈልጋለች አቅማዳም መድረሷን ስላወቀች ማለት ነው። እናትና አባት ግን ገና የ10 ዓመት ህፃን አይደለሽም እንደ አንቺ የ11 ዓመት ህፃን አይደለሽም እንደ አይቻልም ማለታቸው ትልቅ ስህተት ነው። فإن الفتاة إذا حاضت يرابا كايج فقد بلغت مبلغ النساء وجرى عليها حكم التكليف تقدر هذا معناته ነው ሌላው ومن الأخطاء تحرج بعض الناس إذا تذكر أنه أكل أو شرب ناسيا في أثناء صيامه አንድ ሰው ረስቶ ጾመኛ ሆኖ ያለ ረስቶ በላ ረስቶ ጠጣ ምን ጊዜም ችግር ይፈጠርበታል ልብ ውስጥ ነው በረመዳን በላው ማለት ነው በረመዳን ጠጣው ማለት ነው ረስቶ ትንሽ ተደይ ويشك في صحة صيامه ጾም ትክክለኛ ነው አይደለም ብሎ መጠራጠሩ من الأخطاء ስህተት ነው በረመዳን በላ ጠጣ ከጨረስክ በኋላ ሊሆን ይችላል ታስታውሰው ጾመኛ ሆኖ ወይም መካከለኛ ሊሆን ይችላል ሰዎች አስታውሰው ሊሆን ይችላል ወይም በራስ ጊዜ አስታወስ ከዛ በኋላ ወይኔ ጾሜን አበላሽው ማለት ነው እያልክ መጠራጠር ምንድነው ስህተት ነው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ብለዋል اذا نسي فاكل وشرب فليتم صومه يقدر ብለዋል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም فانما اطعمه الله وسقاه የመገበው አላህ ነው ያጠጣው አላህ ነውና ይቀጥል ብለዋልና ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም የሆነ ብይታ ልብ ላይ ሊፈጠር አይገባም ማለት ነው ሌላው من الأخطاء اعتقاد البعض تحريم معاشرة النساء في ليل رمضان برمضان ور كيسيتوس جا دولة جا جنينوس مفتم سهتتنو بلو يمنو سوج سهتتنو فالتحريم يكون في النهار أما في الليل فحلال حرام يتبالو برمضان دولة جا جنينوس مفتم كان يجي دريك هيدا لمنا ليلة كل بلو مجمد سهتتنو مالتنا ሌላው ከስህተቶች መካከል የምናየው ምንድነው እኔ ተወርኩ ነገር አለ ማለት ነው ወጀቱ አልহামዱሊላህ لا تضحكوا طيب ومن الاخطاء ከስህተቶች መካከል تحرج بعض الناس عندما يصبح جنوب ሆኖ ሲያነጋ ጾሜ ተበላሽቷል ማለት ነው ገላን ሳልታጠብ ጎህ ቀደደብኝ ብሎ ማሰብ ስህተት ነው ጾምህ አይበላሽም ብቻ ንያ አስገኝ ነው ጎህ ከመቅደዱ በፊት ማለት ነው ሌላው ከስህተቶች መካከል ከሚፈጸመው أن بعض الصائمين لا يفطر إلا بعد انتهاء المؤذن من أذانه አንድ ሰው ሙአዚኑ አዛን እስከሚጨርስ ድረስ መጠበቁ ስህተት አዛን እስከሚጨርስ ድረስ መጠበቅ ስህተት ነው احتياط العلماء وهذا خطأ فمتى تأكد من سماع المؤذن مؤذن أذان سيادة كسمه فعلى الصائم أن مفطر اللبس ومن تأخر حتى نهاية الأذان فقد تنطع عينا هي بدل الله أكراري ما كرر اللبس بوتالي ما تبك اللبس بوتالي يمنع تبك ستتلاقي يودك سوليلا لو كتبت مكاكل انشغال بعض الصائمين بالإفطار أم متابعة أذان المغرب يا مغرب أذان كما كتاتل بما فتر موتر بتمر بوها بتلاقي بشروا بمنو موتر مؤذنين على مكتاتل من الأخطاء وهذا خطأ فإنه يسن للصائم وغيره أن يتابع المؤذن ويقول مثل قوله مؤذن مكتاتل اللبه جن ويكون متابعة المؤذنين مع مواصلة الإفطار لا هي بلاها تكتاتل تبلا لها مؤذن ويبلون تنقر لها وعدم الانقطاع ما قالت إلا بهم جن لعدم ورود النهي عن الأكل حال متابعة المؤذن وترديد الأذان والله أعلم منه مثل لكن نقول هي بلاها إذا تكتاتل الإنسان جن أقوارته ولو ولا مجب يمتن زجاجنا يمتن قاس هنا وإنما ملو تته ማለት ምግብ መመገብን ትተህ እስከሚጨርስ ድረስ መከታተል ስህተት ነው እያፈጠርክ ተከታተል ነው ስህተቶች በርካታዎች ናቸው ምንድነው ሰዓቱ 500 ደቂቃ ነው ወላ 5 ደቂቃ طيب
በርካታ ስህተቶች ያሉ ሰዓት የለም ያሉ መሰለኝ من الأخطاء المسارعة في قراءة القرآن قرآن سنانت مشكل تلك ستتنا بلا تدبر سنادب رقاب له إياس سوالك يمتقرا كونه ستتنا أو ترتيل بهدف الانتهاء مجرة بما سبلال هي تلك ستتنا للعلماء لكنه يستوجد هو على خطر عظيم تلك ستتنا يودك سوني لانه لأن القرآن نزل في هذا الشهر على رسول الله صلى الله عليه وسلم القرآن يوردوه النبي عليه الصلاة والسلام في رمضان ورنا الله سبحانه وتعالى النبي عليه الصلاة والسلام ورتل القرآن ترتيل قرآن بذكتا عن تقبل بذكتا ستانت ترجمون يتردون في ذلك المالتنا كل جديد يصول في أراك جديد ما كتبوا أي لم يسلقوا رقم القرآن ما استوال ملك يكتب من دونه يملون يتردون قرآن من بهم ማንበብ አለብንና ማለት ነው በረመዳን አንዳንድ ሰዎች ፀጉር መላጨት ጥፍር መቁረጥ ብብት ላይ ያለ ፀጉር መንጨት በተገላ ያለ ፀጉር መላጨት ችግር አለበት ብለው የሚያስቡ ሰዎች አሉ ይህ ሁሉ خطأ ነው እንደውም كل ذلك لا يفطر الصائم ولا يفسد صومه بل هو من السنن المستحبة አንዱር ሙሉ ትሸታለህ ትገማለህ ብብት ምን ማለት ከሆነ ወይ ፈተገላ ያለ ፀጉር ማታስወግድ ከሆነ ትሸታለህ ሱና ነው ማስወገድ አለብን ጾም የሚያበላሽው ነገር አያበላሽም ጾምን ማለት ነው አንዳንድ ሰዎች ምራቃቸውን መዋጥ ችግር አለበት ብለው ሰዎች ፊት ሲተፈታ ያለን ጊዜ ሰዎች ሲመጣጡ ሰዎችን ምን ያደርጋቸዋል ይረብሻቸዋል አይደል ሆል ብሎ ሰብስበ ከንፈረ ካመጣ በኋላ እንዳትጾሙ እንጂ አለዛው ወደ ውጭ ካወጣ ላከው ይመለስ ወደ መጣበት ማለት ነው ጾም አያበላሽም ያለው ለማዎች ግን ሆል ብሎ የሆነ ነገር እንዲያግዜ ብለህ ሰብስበ የምትመልሰው ከሆነ ይሄ አደጋል ካመጣው በኋላ ማን ነው እንጂ አለ ችግር የለም ይላሉ ዑለማዎች لا بأس من ابتلاء الريق ولو كثر ذلك لا بيبዛ እንኳን ችግር የለውም ይላል እንግዲህ رمضان የተለያዩ ዒባዳዎች ያዘለ ወር ነው صيام صوم قيام اعتكاف قراءة القرآن صدقة إحسان ذكر دعاء استغفار እነኚህን ሁሉ ያዘለ ወር ሆኖ ያለ ግን الناظر المتأمل ረጋ ብሎ ነገሮችን የሚያስተውል የሆነ ሰው ዲናችን ላይ የዲናችን አካል ያልሆኑ በርካታ ዲናችን ላይ የተቀላቀሉ ነገሮች አሉ ተغيرت وبدلت ما كان معروف የሚታወቅ የነበረ ነገር የቀየሩ በርካታ ቢድዓዎች የተፈጠሩ ነገሮች አሉ ሱብሃንአላህ የሚገርመው ኢማሙ البخاري የዘገቡት ሐዲስ አቡ ደርዳ ምን ትላለች دخل علي ابو درداء اني አለሁበት ቤት ገባ ትላለች وهو مغضب የተቆጣ ሆኖ فقلت ما اغضبك بالي وي ምንድነው ያስቆጣህ በየ ጥያቄ አቀረብኩ ትላለች فقال والله ما اعرف من امتي محمد صلى الله عليه وسلم شيئا الا انهم يصلون جميعا بخل الله سبحان الله بصحابه الجزء ابو درداء الدرداء አለችበት ቤት ገባ አባል ቤት ገባ በጣም ተቆጥቷል ፊት ላይ የሆነ ነገር አነበበች ምን ነካህ ምን አገኘህ አለች ምን አስቆጣህ ስትላቸው والله ከነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ኡማ ሶላትን ብቻ በጀማዓ መስጊድ እንጂ ሌላ ምንም የማውቀው ነገር የለም ማለት ሱብሃንአላህ ወሰሐቦች እኛ ምን እናወራለን ዲናችን ላይ የዲን አካል ያልሆነ በርካታ ነገር ተደርጓል ማለት ነው ሱሐቦች ምን አለ لا أعرف مرة والله ما أعرف من أمة محمد صلى الله عليه وسلم شيئا إلا أنهم يصلون جميعا بمعنى من ما تنو لا أعرف شيئا من الشريعة لم يتغير عما كان عليه كنبر ربت يالتغير إن بتشانجي للا من النظر ما يتعجلكم لله من النورانيان دينات الله باهم سأسوش من النظر يلم بدع بان نظر يلم أهل البدعوة يلم إيالو قراراتو اسكم يزجادرت አሳቸውን ከፍተው የሚለፈልጉ ሰዎች አሉ كفن الله من شرورهم الله ከሸራቸው ይጠብቀንና ማለት ነው ما أكثرهم لا كثرهم الله ምን አበዛቸው አላህ ቁጥራቸውን ያዘውና ስለ ቢድዓ የሚናገሩ ሰዎችን ጧት ማታ የሚያብጠለጥሉ የሙስሊሞች አንድነት የማያንገበግባቸው ለሙስሊሞች አንድነት ሰሪ የሆኑ የሙስሊሞች አንድነት የማይናፍቃቸው እያሉ ቢድዓና አህለ ቢድዓ ሙንከርና ኹራፋትን ضላልን የሚያወግዙ ሰዎችን የሚያብጠለጥሉ ሰዎች በርካታዎች ናቸው
ቢስም ዱዓት ቢስም ሱና ስማቸው ዱዓቶች ኡስታዞች ተብለው የሱናን ካባ ለብሰው ሼኾች እየተባሉ ዑለማዎች እየተባሉ እስኪ መለስ ብሎ ይመልከቱት ሱሐቦች ምን እንዳሉ ማለት ነው። ዲናችን ላይ በርካታ ነገሮች ተጨምረዋል። የዲናችን አካል ያልሆኑ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም የማያውቋቸው ሱሐቦች የማያውቋቸው በርካታ ነገሮች ተደርበዋል። ዲናችን አስለን በረመዳን ያሉ ዒባዳዎች በርካታዎች ናቸው። በርካታዎች ولكن المبتدعة المعارضين لقوله تعالى اليوم أكملت لكم دينكم أملون يا الله نذكر ديناتهم ملو أدرك الله تعالى يملون القرآن ملك يمسأرنا يمكنا كم سوج أحدثوا بدعا في هذا الشهر بزور بركات بدعوات اللي فتموا اللي كتبوا أدركوا اللي فتموا يدركون وأرادوا بها إشغال الناس عن القرب المشروعة ዲናችን የተቀዳቸው የሆኑ አላህ ጋር የሚያቀራርቡ ነገሮችን ሰዎች ተግባራዊ ከሚያደርግ እንዲወጥሯቸው አድርገዋል በተለያዩ ሙንከራቶች ማለት ነው። ولم يسعهم ما وسع رسول الله صلى الله عليه وسلم وصحابته رضوان الله عليهم ومن تبعهم بإحسان من السلف الصالح رحمهم الله تعالى ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሊሰፋቸው አልቻለም። ሱሐቦችን ሊሰፋቸው አልቻለም። ሰለፎችን ሊሰፋቸው አልቻለም። በዲን ላይ የተለያዩ ቢድዓዎችን በመፍጠር አላህ Subhanahu Wa Ta'ala በረመዳን ተግባራዊ እንዳደርጉት ያዘዘውን ነገር ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሰዎች በረመዳን እንዲፈጽሙት ያዘዘውን ነገር ተግባራዊ ከማድረግ ሰዎች የተወጠሩባቸው በርካታ ቢድዓዎች አሉ ነው። እኛ አንቀበላቸውም ነው። ሰዎችን ማስጠንቀቅ መቻል አለብን ነው። እንደምናውቀው ሱሐቦች ለኸይር ነገር ኃይለኛ ሒርስ ነበራቸው። ሱሐቦችን የሚወዳደር አንድም ሰው አይገኝም። እነሱ አላህ ጋር ያልተቀራረቡበትን ነገር መቀራረብ የለብንም ማለት ነው። አስለን في العبادة الأصل في العبادة التحريم عبادة بتملكة أصل منه التحريم يعني الحظر والمنع تلك النوع الله ما ملكها النجيل شريعة بعد ذو ملك الجي مالتنا فلازم بعض المنكرات والبدع في هذا الشهر يتوسلوا لهم ساعات الليم براسي جزء راوني يتكتابس له مالتنا ساعات وأربع عذرا إنني نقروش هذه بعض البدع التي أحدثها الناس في شهر رمضان المبارك يتكبر بهنو يتبارك بهنو رمضان لا يسوج كم يرد واتونا كم يقبس بسواتو كم يترمسواتو بدعوش مكاكل عندنا يلالو استخدام الحساب والفلك في معرفة صوم رمضان يا رمضان ور لما وقت كالندر مقرقر وهذا ليس له أصل في الشرع من ما نسمع سرجاي اليوم العبرة قدم يتنال انعقاد الصوم برؤية الهلال لا بالحساب والفلك والنجوم هنا بكالندر سايون بمايت ويم كان ما يتكالشان يا شعبان ور ثلاثة بمملات بجا ولسه يوم بدع إلالو صيام رمضان 30 يوما باستمرار بقي يوم ثلاثة المزوم أدراتنا له فيكي يذكروا شيخوش بقي يوم ثلاثة له هذا لن يعود هذا بدع قال الشيخ ابن باز رحمه الله تعالى ابن باز الله يجزاه الله شؤنا من له حديث صحيح وحديث تقوم على كذلك اجمع أصحاب الرسول صلى الله عليه وسلم والتابعين لهم بإحسان من العلماء على أن الشهر يكون 30 أو يكون 29 3 مليونا هذا مليونا فمن صامه دائما 30 من غير نظر في الأهلة شرطا ساي سنة كان بشا من بجميع يصومته فقد خلف السنة سنة تتعرض والإجماع المسلمين في المنة وابتدع في الدين بدعة لم يأذن بها الله يذكر يقولون حدث بالإسلام لن يفسر سؤال له ابن باز رحمه الله تعالى بس لو كان نقدر ده مثلا بالله من النجار يا ما ترجع تكبروا من هذا القول الجليل الإسلام دين الدليل والبرهان إلى العلماء ديناتي كل نجار ما ترجع كل نجار بما ترجع مالته يا ما ترجع بجد اللجنة من فلسفة نجار يلا منا مالته ثانية الانشغال أن تعجل الإفطار بأدعية مخترعة سوج ما اخترع كون تدو
የተለያዩ አዲስ የተፈጠሩ የሆኑ ዱዓዎች አሉ። በእነዛ መወጠር ቢድዓ ነው። አንድ ሰው ሲያፈጥር ቅድም الشيخ أبو إسماعيل ተናግሯል። ዱዓ መደረግ እንዳለበት ወቅቱን በተመለከተ ተናግሯል። ግን ስታፈጥር መደረግ ያለበት በሐዲስ የተረጋገጠው አንድ ዱዓ ብቻ። والصحيح أنه لم يثبت عن النبي صلى الله عليه وسلم من أدعية الإفطار إلا ما رواه أبو داود والحاكم عن ابن عمر رضي الله عنهما قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا أفطر قال ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. انظر إرواء الغليل الشيخ الألباني يصاف كتابنا يترجعوا عند حديث بجان نبي عليه الصلاة والسلام إذا أفطر نوينا أفطر فطر مالت من دنو سافطر أمين كدم شيخ سلاتنا قرأ قد حسابنا إذا أفطر مالت مجمرة من مالتنا أفطر في رمضان مالت أرنه كستو ما جيد هذا مثالي وهكذا تا وين تمر أشياء يا قدم الله ينو هذا الرجل ولا أفطر ما مثالي وهكذا طيب قال ذهب الظمأ إلى ظمأ من مالتنا تم سات تسع تم يوجدان ስለዚህ የሆነ ነገር መቅመስ አለብን ማለት ነው። ያን ጊዜ ذهب الظمأ ይባላል። وابتلت العروق ጅማቱ ሁሉ ደርቆ ነበረ በውሃትም የሆነ ነገር ሲገባ ግን ምን ይሆናል ይለዝባል ይረጥባል ማለት ነው። وثبت الأجر إن شاء الله ያው ሼክ ከራሱ ሰው የተናገረው ወደ ማን ያስተጋው ወደ ዑለማ الربانيين الشيخ عبد المحسن العباد حفظه الله በዲና ላይ ያሉት ሙሐዲስ ማለት ነው። ያው ሼኹ ያየውን የተናገረው የራስ የሆነ ወጅ ነው። አላሁ አዕለም። طيب ጾመኛ ሰው ሲያፈጥር ብዙ ዱዓዎች አሉ፣ ዱዓው ተቀባይነት አለው የሚሉት በአጠቃላይ ፈሐዲሱን ضعيف ይላሉ፣ አልተገኘም ይላሉ። ይህን በተመለከተ ቀድ አሻረ ኢብኑ القيم رحمه الله تعالى الى تضعيفه في زاد المعاد ይላል። زاد المعاد ላይ ክታባቸው ይታወቃል፣ ضعيف አድርገውታል። አንድ ሐዲስ ብቻ ነው የተገኘው ብለዋል ሼክ አልባኒ رحمه الله تعالى። طيب ሌላው ኢምሳክ የሚባል ነገር አለ። ኢምሳክ የሚባል ነገር ቢድዓ። ኢብኑ ዑሰይሚን ሲጠይቁ ምን አሉ? ነራ بعض التقاويم አንዳንድ ካላንደሮችን እንመለከታለን በረመዳን ወቅት ላይ የተወሰነ ኢምሳክ ሰዎች ከምግብና ከመጠጥ የሚታቀቡበት የሆነ ደቂቃ ያስቀራል። قبل صلاة الفجر بنحو 10 دقائق 10 ደቂቃ ያለ قبل الفجر ያስቀምጣሉ አላቸው። ወይም ربع ساعة عند أرتنيا ما تنو يسعى. فهل هذا له أصل من السنة أم هو من البدع؟ سنة كسنة ما ترجعنا ويس بدع تقبلنا له. طيب فأجاب فضيلته بقوله هذا من البدع. بدع مال ضلال قمة نوال وليس له أصل من السنة كسنة من ما ما ترجع الجنة مال بل السنة على خلافه عندهم سنة ومتقوم بتكرار نوال لمن لأن الله قال في كتابه العزيز وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر غياويهم قلت اسكميون الله شوكرا تنجي 10 دقيقة ربع ساعة أن يبان نقر يلم بدعا ولو لو يملسد من قالوا هذا الإمساك الذي يصنعه بعض الناس زيادة على ما فرض الله عز وجل الله بدنا قدورين ما تكمرنا له فيكون باطلا ولو شيخه مد سؤال رحمه الله تعالى. طيب استمروا لا توقف خلاص كمل دوام بكره. طيب خلاص ያው ሰዓት የለም። ሌላው የማየው ምንድነው አንድ ሰው አዛን ሲሰማ ከሆዱ እየተመገበ ያለውና እየጠጣ ያለውን ካፉ መስፋት ቢድዓ ነው ብለዋል። አዛን ሲሰማ የሚመገበውንና የሚጠጣውን መስፋት ቢድዓ ነው ብለዋል። ለምን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሙተሰህ ለሆነ ሰው ሲናገሩ ብለዋል። ሲናገሩ ምን አሉ? የአላህ መልእክተኛ ኢዛ ሰሚዐ አሐዱኩም አልኒዳአ ወኢናኡ አላ የዲሃ የሚጠጣው ነገር እጁ ላይ ያለ አዛን ከሰማ ፈላ የضعه እንዳያስቀምጠው አሉ ሐታ يقضي حاجته منه
የፈለገውን ያህል እስከሚጠጣ ድረስ መቀጠል አለበት። ስለዚህ መጥፋት ማውጣት ምንድን ነው አሉ ቢድዓ ነው። ለምን ሱና የሚጻረር ስለሆነ ማለት ቅድም ሆን ብሎ መጠጣት ነው ስህተት ነው አልኳችሁ። ግልጽ ነው። አዛን ሲደረግ ሰማ አምጡ ብሎ መጠጣት ስህተት ነው። ግን እየበላህ እየጠጣህ ያለ አዛን ከሰማ ቀጥል ነው በቂ እስከምትገለጽ። ሼክ አልባኒ ረሂመሁላህ ተዓላ እዚህ ላይ ታዕሊቅ ሲያደርጉ ተማሙል ቢና ከተኛው ክታባቸው ላይ ምን አሉ? ሙስተስና ነው ምን الآية ከቁርአኑ ይወጣ ነው አሉ። አላህ ብሉ ጠጡ ግልጽ እስከሚሆንላችሁ ድረስ ጎህ ከሚለው የወጣ ነው ሐዲሱ ይሄ ያወጣዋል ብለው ተናግረዋል። ሌላው ሰዎች በአገራችን ተሰሐሩ እያሉ ሌሊት የሚናገሩት ነገር አለ። ግማሹ ድቢ እየወገረ ግማሹ ስለ ረመዳን ተሰማት ያላቸውን የቁርአን አንቀጾች እያነበበ ተሰሐሩ ኩሉ ወሽረቡ እየተባለ ድቢ የመጡ ሰዎች ያስተላልፋሉ። ይህ ሁሉ ቢድዓ ነው ብለዋል ዑለማዎች። ቢድዓ ነው ብለዋል። እንደውም አገራችን ላይ ተሰሐሩ እያሉ የሚጮሁ ሰዎች ነበሩና የሆነ ከተማ አለ። ካፊሮቹ ጧት ምን አሉት? ያን ሰው ተሳረሩ የምትለው ለምንድን ነው አሉት። ተሰሐሩ ለሰው ተሳሃሩ ነው ተሳረሩ የምትለው ለምንድን ነው ለሊት የሚል ነገር ሸሪዓችን አላዘዘም። ዑለማዎች ምን ይላሉ? ይሄ ሰዎች استبدل الناس هذه السنة بأمور أحدثها ይላሉ። ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሰዎች ሰሆር መመገብ እንዳለባቸው ይጠቁሙ የነበረው በምንድን ነው? በአዛን የመጀመሪያ አዛን ማድረግ ማለት ነው። የመጀመሪያ አዛን ይደረጋል። ሰዎች የተኙ ሰዎች ተነስተው ምግብ ይመገባሉ። ሶላት ለሊት ሶላት የሚሰሩ ሰዎች ደግሞ የተወሰነ እረፍት እንዲወስዱ ማለት ነው። ይህንን ሱና ግን በቢድዓ ነገር ቀየሩ ሰዎች ማለት ነው። መንገድ በመንገድ በመዞር ድቢ በመምታት የተለያየ ነገር በመናገር በዚህ ቀይረውታልና ይሄ ቢድዓ ነው ብለዋል ዑለማዎቻችን ማለት ነው። ሌላው ከቢድዓዎች መካከል ሶላቱ ተራዊህ የረሐሙኩሙላህ የሚል ቃል ቢድዓ ነው። ይህም ዑለማዎች የተናገሩት ነው። አላ ኩሊ ሐል አንድ የመጨረሻ የማየው برمضان وقت لاي الذكر بعد كل تسليمتين من صلاة التراويح تراويح كتسجد بኋላ ሁለት ረካዓት ሰግደው እንደጨረሱ የተለያዩ ዚክሮች ሰዎች ይገለገላሉ። ቢድዓዎች ናቸው። ورفع المصلين اصواتهم بذلك ድምጻቸውን ከፍ ያደርጋሉ። وفعل ذلك بصوت واحد በአንድ ድምጽ ይገለገሉታል። አገራችን በያጣቸው የሚደረገው አላህ ወደ ሱና የመለሳቸው ሰዎች ካልሆኑ በስተቀር فذلك كله من البدع በአጠቃላይ ቢድዓ ነው። ይሄ ነው መናገር በተመለከተ ባንደበት መናገር ንያ ማድረግ ያው ቢድዓ ነው። ሶላትን በተመለከተ ጾምን ጧሃራን ተታደርጊ ሁሉ በአጠቃላይ ቢድዓ ነው። ንያ የልብ ነውና ይሄ ነው። ቢድዓዎች በጣም በርካታዎች ናቸው። አላህ Subhanahu Wa Ta'ala በሰማነው ተጠቃሚ አላህ ያድርገን። የነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሱና የሚጣረር ነገር ለሰዎች ገር ሆኖ ታገኛለህ። ሱብሃንአላህ ምን ይላሉ ዑለማዎች? زينها الشيطان واتبعه في نفوسهم شيطاننا የሰይጣን ተከታዮች ያውቡላቸዋል እንዲከተሉበትም ያደርጋቸዋል። እንደው ምን ያሉ ዑለማዎች ولو فرضنا جدلا ان هذه الامور المحدثه مطلوبه شرعا ይላሉ። ሰዎች አዲስ የፈጠሯቸው ነገሮች ሸሪዓችን የሚፈልጋቸው ነገሮች ናቸው ብለን ብንል لدعى هؤلاء المبتدعه المشقه في فعلها ይላሉ። አያቱ ሱብሃንአላህ አሁን ቢድዓ ሆኖ የሚያተራምሱት ነገር ሸሪዓው የሚያዘው ነገር ነው ብንላቸው አህሉል ቢድዓ ምን ይላሉ? ከአቅማችን የሆነ ነገር ከአቅማችን ጋር የማይሄድ ከአቅማችን በላይ የሆነ ነገር ተከሰተብን ተፈጠረብን ሸሪዓችን አዘዘን ብለው ይላሉ። ሱብሃንአላህ ኸይር ነገር ሰይጣን ምን ያደርግብሃል? ትክክል ያደርግብሃል። ባጥል ነገር ደግሞ ምን ያደርግልሃል? ቀላል ስለሚያደርግ ማለት ነው። ይሄ ነው። በእነኚህ አዲስ በሚፈጠሩ ነገሮች ደግሞ ሰዎች ከተወጠሩ ሰዎች አላህና ነብዩ አለይሂ ሰላም ከደነገጉት ምን ይሆናሉ? እየራቁ ይሄዳሉ ማለት ነው። ቢድዓ በአስራአምስት ቁጥር ሸሪዓ ከሚያዙ ነገር ትርቃለህ። ይሄ ነው። من أعظم البلاء على المسلمين ترك المشروع وفعل الأمر المحدث المبتدع የመጨረሻ ንግግር ነች እቺ አሁን የተናገርኳት። ሙስሊሞች ላይ ከተከሰተ ትልቅ በላእ ብሎ ማለት ተርኩ المشروع ሸሪዓችን የሚያዘው ነገር መተው وفعل الأمر المحدث المبتدع አዲስ የተፈጠረ ነገር ማተራመስ ተግባራዊ ማድረግ በሙስሊሞች ላይ ከተከሰተ ታላላቅ ነገሮች አንዱ ይሄ ነው። نسأل الله تعالى أن يبلغنا رمضان وأن يعيننا على الصيام والقيام وأن يتقبل منا ومنكم صالح الأعمال وأن يبارك في أعمالنا. هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد.